Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une communication et acte de langage dans la page 89. Donc on passe à la page 89. Donc la leçon d'aujourd'hui, exprimer un point de vue et le défendre. يعني غادي تعبر على واحد وجهة نظر وغادي تدافع عليها. Donc on va commencer par je découvre et je comprends. هنايا عندنا des questions ديال la découverte و les questions ديال la compréhension ما كاينينش في هاد لاباج ولكن كاينين في الدليل ديال هاد الكتاب هذا. Donc la première question, que représente cette image? Donc شنو كتمثل شنو كتقدم هاد l'image هنايا في هاد l'image عندنا un supermarché وعندنا un garçon. Donc qu'est-ce qu'on va dire? Donc cette image représente un garçon devant un supermarché. يعني واحد الطفل قدام واحد السوبرمارشي. À quoi ce garçon pense-t-il? فاش كيفكر هاد الطفل هذا من خلال هاد les bulles. Donc فاش كيفكر؟ Donc il veut acheter un portable ou bien une tablette. Donc كيفكر في هادوك بجوج. Donc كيفكر في une tablette ou bien في un portable. إذن هو هنا كيبان حائر متردد. Donc متردد بين هذين الجهازين. Sur quoi s'interroge-t-il? يعني كيتسائل على ايش كيتسائل. Donc il s'interroge sur l'achat. Sur l'achat d'un portable ou d'une tablette. يعني هو كيتسائل واش غادي نشري تابلت ولا غادي نشري portable, smartphone. Donc la quatrième question, quelle est la question qu'il est en train de se poser? شنو السؤال اللي كيطرح على نفسه؟ Donc qu'est-ce que je vais acheter? Un portable, donc un portable ou bien une tablette. كيطرح السؤال شكون هو اللي صالح ليا؟ شنو اللي صالح ليا نشري؟ واش نشري هذه ولا نشري هذه؟ Donc la dernière question, quelle réponse pourrait-on lui donner? شنو هو الجواب اللي نقدروا نعطيوه حنايا دابا الا بغينا نفيدوه دابا؟ Donc pour moi, شنو غادي نقدر نقول ليه؟ Je te conseille d'acheter celui qui répond à tes besoins. Donc à tes besoins et tes désirs. يعني هنا غادي ننصحو بانه غادي يشري شي حاجه اللي غادي يصلح ليه الاحتياجات نتاعو وفي الرغبات نتاعو اللي غيلبي ليه الرغبات نتاعو. دونك هنا خصو يشوف شنو هما الاحتياجات، واش لا طابلت ولا سمارتفون. دونك هنايا غادي نمشيو on va lire le texte avant de répondre aux questions qui ont une relation avec le texte. هاد النهار ما عندناش ان ديالوج ولانما عندنا واحد لو تكست. دونك هاد لو تكست كيتحدث على اون تابلت و ان سمارتفون. واش التابلت ولا الهاتف الذكي. دونك اني veut acheter un nouveau portable. اني بغى يشري واحد البورتابل جديد. Il hésite entre une tablette et un smartphone. يعني هنا هو بغى يشري بورتابل شي حاجة محمولة، بجوجهم محمولين، ولكن كل واحد من هاد الأجهزة سواء التابلت ولا السمارتفون عنده دي مثلا خصائص. مثلا التابلت مثلا ما نقدرش نديرها في الجيب مثلا، ولكن السمارتفون كيمكن نديرو في الجيب مثلا. كاين هما فيهم امور متشابهه، ولكن كاين بيناتهم اختلافات. يعني لان لا طابلت كتشد شويه ديال ليسباس، السمارتفون لا. دونك اتسيتيرا. دونك شنو دار اني؟ il envoie un texto à son camarade عادل. اذا صافط واحد الرساله نصيه للصديق نتاعو عادل pour lui demander un conseil، باش يطلب منه نصيحه.
هو حائر متردد. عادل lui répond. عادل فاش تلقى الرسالة جاوبو Bonjour Annie. يعني مرحبا أني. Suite à ta demande de conseil concernant le choix. إذا هنايا تبعا لطلبك النصيحة ديالي فيما يخص لو شوا الاختيار entre l'achat بين شراء تابلت أو d'un smartphone أو هاتف ذكي. Je pense que la tablette a l'avantage d'être plus grande qu'un smartphone. إذا هنا قال ليه بأن التابلت عندها المزايا بالنسبة لك كبيرة على السمارتفون. et plus léger qu'un ordinateur. وهي خفيفة على البيسي بورتابل. يعني هي لا تابلت توجد بين البيسي بورتابل والسمارتفون. هي جاية شادة الوسط. Mais personnellement, je trouve que le smartphone est plus intéressant. ولكن كيقول ليه أنا شخصيا كنشوف بأن السمارتفون مهم جدا. Car il a d'abord toutes les fonctions d'un ordinateur portable. لأن هذاك السمارتفون فيه تقريبا جميع الوظائف اللي كاينين في البيسي بورتابل. Ensuite, tu peux facilement le manipuler. كذلك يمكن لك بسهولة أنك تستعمله. Donc, enfin, grâce à sa taille et son poids. إذن في النهاية بسبب يعني لاطاي نتاعو يعني الحجم نتاعو والكتلة نتاعو tu peux facilement le mettre dans ta poche. كيمكن مباشرة ديرو في الجيب نتاعك. Cela dit, c'est à toi maintenant de prendre la décision finale. يعني دابا قال ليه انت خصك تاخذ القرار النهائي. هو بين ليه عطاه بعض يعني الفروقات بعض النصائح ولكن القرار النهائي هو ديال اني. دونك فوالا هنايا الى لاحظتوا انه التكست مشى في اتجاه ما قارنش اكزاكتومون بين لا تابلت et le smartphone وإنما مشى شوية للبيسي بورتابل. Donc je comprends quels sont les avantages quels sont les personnages dans ce texte. إذا شكون هما الشخصيات نتاع هذا النص. Donc les personnages هما Annie et Adil. Donc Annie et Adil ce sont des camarades. Quel type de relation ont-ils justifie ta réponse. شنو هي العلاقة اللي كتربط عادل بأني. Donc ce sont des amis camarades. كاين كلمة camarade في النص. هنا إلا رجعنا غادي نلقاو بأن قال ليه son camarade. ثم كاين لو تيتوامون. شنو هو لو تيتوامون؟ كيهضر معاه يعني كصديق. يعني كيستعمل tu ما كيستعملش vous. دونك ما كيستعملوش داك لو فوفوامون. كاين عندنا لو تيتوامون اللي كنستعملو فيه تو. لو تيتوامون كنستعملو فيه تو ولو فوفوامون كنستعملو فيه فو. هذا د لا بوليتيس. هنا ما كتكونش لا بوليتيس بين الطرفين. دونك لا كيسيون سويفونت كو فو اني. شنو بغا اني؟ دونك اني فو اشتي ان نوفو بورتابل. يعني اني بغا يشري بورتابل يعني بغا يشري شي حاجه محموله. فاش كنقولوا بورتابل يقدر يكون بيسي بورتابل يقدر يكون تابليت يقدر يكون سمارتفون لانه هو في السوبر مارشي ديال هادو اللي كيتباعوا فيهم هاد الشيء هذا. وبيان سور الي وهو متردد. كيل سون بروبليم. دونك شنو هو المشكل عند اني؟ الي زيت اونتر ان سمارتفون و ان تابلت. يعني متردد بين شراء تابلت والهاتف الذكي. Donc la question 5, à qui s'adresse-t-il, comment et pourquoi. مع من اتصل وكيفاش وعلاش. Donc il s'adresse à son camarade عادل. Par quoi? Par texto. يعني رسل ليه رسالة قصيرة. Pourquoi? Pour lui demander un conseil.
باش يطلب ليه كونسي، باش يطلب نصيحة. Que fait Adil et comment répond-il à Annie? Donc شنو دار عادل ديك الساعة؟ Donc donne son point de vue. عادل ما فرضش عليه، ما قاليش ها شنو غتشري، لا، عطاه دي الرأي نتاعو. كيقول ليه زعما سي جي تي توا، إلا كنت أنا في بلاصتك شنو غادي ندير. ولكن وعطاه دي زارغيمون افيك دي زارغيمون، يعني عطاه بعض المبررات وبعض الحجج، يعني بحال كيقنعوا انه يشري هذا. ولكن لا ديسيزيون فينال سي ديال اني. دونك شكون هو اللي خصو يقرر القرار النهائي؟ سي اني. دونك غادي نمشيو ل جو برودوي. هاد العبارات هادو الا بغينا نعطيو ان بوين دو فيو، الا بغينا ندافعوا عليه، اذا هنايا عادل عطى واحد لو بوين دو فيو وبدا كيعطي دي زارغيمون. داك لي زارغيمون سي بور ديفوندر. دونك عطى ان بوين دو فيو وبدا كيدافع على داك لو بوين دو فيو. دونك هنايا غنمشيو لجو برودوي. j'observe l'image et j'exprime mon point de vue en le défendant. هنا غادي تعطي الرأي نتاعك وغادي تدافع عليه. هنايا التلاميذ كيستعملوا لي طابليت في لاكلاس، هادشي اللي كنشوفو في ليماج هادو. دونك هنايا شنو نقدروا نقولوا؟ سي تافو دابا نتوما عبروا كيما عجبكم، غتعطيو الرأي ديالكم. sur l'image j'observe des élèves qui utilisent des tablettes. pour moi je suis d'accord. انا متفق انه يستعملوا لي طابليت في لاكلاس. je suis d'accord s'il s'agit d'une utilisation éducative. إلا كان الأمر كيتعلق باستعمال تربوي de ces tablettes pour apprendre، من أجل التعلم، pour faire des recherches etc. حيت nous sommes dans la classe. la classe عندها des règles à respecter. donc هاد التلاميذ هادو إلا كانوا كيستعملوا هاد لا طابليت، هاد لي طابليت bien sûr de point de vue pédagogique، يعني من ناحية التربوية البيداغوجية سي بيان. ولكن sinon il utilise هاد les tablettes pour jouer, pour perdre le temps, pour travailler hors يعني le déroulement ديال la séance، هنا ça marche pas. donc هذا c'est un point de vue. نتايا عاوتاني شوف شنو كتقول في هاد donc هنايا tu vas utiliser هاد est-ce que tu es d'accord, est-ce que tu n'es pas d'accord. donc غتستعمل هاد selon moi، غتقول selon moi. donc هنايا أنا شنو استعملت هنا؟ pour moi je suis d'accord. pour moi je suis d'accord. ou là je crois, je ne crois pas, etc. donc voilà, c'est la fin de la séance concernant la communication et les actes de langage, parcours de français 6e année prime.